السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رافع معكم، صحة فطوركم ولا صحة سحوركم، صا ديبوان كو تشوفوا هاد لا فيديو. بون دونك نكملوا في السوجي تاعنا هذاك ماغري كنا حاولنا هذيك لا فيديو من اليوتيوب. على كل حال كاين بزاف ناس اللي قالوا لي دير اون ريكلاماسيون كذا باش يعاودوا يرجعوها. ان شاء الله نعاودوا جي سي دو لا ريميتر اون دوزيام فوا، بصح سا با مارشي سي با ان بروبليم. دونك انايا دوك ندير ريكلاماسيون ونشوف علاش نحاوها، باسكو زون با دروا نحوها هكذا. يا في ريان دو يعني جي با بري دي تروك تاع ناس اخرين ولا دروا دوتور ولا حتى كيما هادي. مي بون سي با كيما نقولوا ليسونسيال اي كو ناس ما يقبلوش الديالوغ وما يحبوش يحبوا يخبوا الحقائق على الشعب الجزائري باش ما يعرفش الحقيقه صافي دير، ويديروا به فتنه ويوتيليزيوه كيما يوتيليزيوه في 88 في 92 في لي 90 ويحبوا يوتيليزيوه درك هذيك الشعب هذاك مسكين اللي ما عندوش الوقت يقرا ولا ما عندوش لانفورماسيون ولا ما عندوش من يجيب لانفورماسيون. سو كي في كو هما يبروفيت من هذا الشيء هذيا. وانتم راكم شفتوا باللي كيفاش سي كوا لا سونسور، يهضروا على لا سونسور، يهضروا على لا بريس وكذا من هيك، وهما لا سونسور في هذه يسمى. انا قلت لهم ريبونديو لي على الفيديو هذيك، بصح هما كاس كيزون في يزون كوبي كاع لا فيديو صافي دير نورمال ما عندناش نريبونديو نكوبيو لك لا فيديو. بون دوك رشاد ولا واحد اخرين لي سيبورتور تاعهم هنا صافي بروف باللي رشاد باغ اكزومبل ما عندهمش البوفوار باش يحكموا لي زانترنوت اللي يتبعوهم ولا لي جون اللي معاهم. باغ اكزومبل نابورت كيف رشاد يدير نابورت كوا. تسمى انت دير فيديو باش تهضر مع رشاد ومراد دينا، يجوا ناس بالك ماشي كاع من رشاد ويكوبيوها هكذايا ينحيوها كما نقولوا. وهما رشاد يزون با يلي كونترول با صافي دير سي ديجا ما عندهمش كونترول على حتى واحد مبحرين. سي با كيك شوز دي جون تقدر تتكل عليهم. هذه وحده. ثانيا كاين بزاف اللي انا هذيك لا فيديو كاين اللي زعفوا بزاف كيما الجيريا كوف بعث لي وكيفاش وكذا، عاودت ريبونديت له على كل حال انا شويه، ومن بعد قطعني ما بلوكي ما خلانيش نسمع دو تروا كومونتير وقطعني الجيريا كوف. على كل حال هو زعفان الضربه هذيك نتاع هما زعفوا من الضربه تاع اللي بكي كيجبد روحهم منهم. على كل حال انا جي بوري يعني بكي فاق بعفايس بزاف كاش نهار بالك يقولهم لكم وكما يقولوا جبد منهم. على كل حال جو لي باس لو بونجور او باساج باسكو سي ان تري بون كا، انسان انتيك جي غاردي مع الكونتاكت بيان، انسان ناس ملاح. على كل حال تري انتيليجون خدام على روحه. على كل حال نجو دوزيام تي سوجي هكذايا قبل ما ندخلوا في السوجي تاع اليوم. كاين بزاف اللي تما كيما سيبوش يهضروا هكذايا وانت شيعه، انت يجبدوا مع الشيعه زعما بور مو ديسكريديتي مع الناس. الحمد لله كما يقولوا انا مالغري الناس تعرفني باللي شيعه ولا، بصح الحمد لله ما يتبعوا لي فيديو راهم يسمعوا لي كاع اللي يكتبوا لي يقولوا لي ماناش متفقين معاك في الموفمون تاع الشيعه هذاك. مي بصح يا خويا حنا داكور معاك في ليزوبينيون بوليتيك تاعك. دونك ديجا هاديا سي اون غروند فيكتوار باسكو انا على بالي جي توجور اي كونفيونس في البيبل الجيريان باسكو انا ان فري الجيريان صافي نعرف لي الجيريان كيفاش يخدموا. صافي زايد في الكوكون تاع الجيري وليد الزنقه وليد الحومات وليد الجي تاع الصح، نعرف كاع قطار الجزائر نعرفوها، نعرف صحاب الصحراء، عندي صحابي في الغربه ولا في الجزائر. دونك جو كوني الجيريان كيفاش يخدم. الجيريان ماشي قبيح، انت كيفاش الجيريان بالك اللي نيرفو بالك اللي كذا، بصح كي تعرف كيفاش تجي معاه. الجيريان يحب كيما يقولوا يحب حاجه كوريكت ويحب لو كونكري، ما يحبش المسخير صافي لازم الكونكري. على كل حال دونك انايا لو كان قلت بلي انا شيعي وهضرت على الشيعه وكذا، علاش؟ باسكو فالي جو مو بريزونت، الناس يفوك تعرفني. دونك انا قلت شي هذا ماشي باش نضرب معاكم نقول لكم الشيعه خير من السنه ولا هادي ولا نو. الناس سبوني بوندون دي موا من الفيديو هذيك تاع زيطوط وقال لك انت تهضر على حزب الله وعلى ليران انت شيعي وكل صح وكذا. اوكي با بروبليم، انا نقول لكم بلي شيعي ماشي مشكل، يعني باش الناس غدوه لو كان تعرف بلي انا شيعي على بالهم بلي قلت لهم صافي ماشي خبيت عليهم. ماشي غدوه مساكين يسخون ديسي بالك يقول لك كيفاش هذا عنده ان ويهضر في لي فيديو بوليتيك ومنا وجامي قالنا بلي شيعي ودوك على بالنا بلي شيعي باسكو قالوا لنا الناس ولا باسكو الناس كاين اللي يعرفوني وكذا كيما يقولوا يسخون ديسي لي جون سخون ديسي. صافي مليح تكون كوريكت مع الناس ونكون كيما يقولوا منصف مع الناس، نقول لهم انا شيعي نتبع من راسي تحت البيت. دخلوا كالكوز انترنت كيما فيكتوريال وكذا عم بالهم رايحين يربحوا في الديبا هذايا باسكو يقول لك الجيريان كاع يجوا كونتر عليه وفرحوا الرشاد قال عطيت لهم الشحمه باش يعضوها قال لك اوه شيعي خلاص فيني خلاص هذا اللي مور هذا نغلبوه. بصح اون فان كونت هما يقطعوا لي فيديو ماشي انا نقطع لي فيديو. دونك هذه هي
علاش قلت لكم انا بلي نجي دونك يدخلوا معايا الناس في الديالوج جي كومونسي ان بو ا لو دوني نحكي في الاستوار تاع الاسلام وكذا باش الناس من بعد تروح تحوس والحمد لله يا بوكو دو جون اللي ماشي تشيعوا ولا كوا كو سوا مي كاين اللي ما صلوش اصلا كاين كذا اللي بداو يعرفوا شويه الدين بداو يقراو الاستوار تاعهم بداو يعرفوا لي زيفالمون تاع الاسلام اللي ما كانوش يعرفوهم اللي ما يقروش في الاسلام بداو يعرفوا شكون هو سيدنا علي فاطمه الزهراء حسن الحسين الائمه 12 صافي دير هذا الشيء عرفتهم جلوبالمون هكذايا باش الناس تعرف باللي الشيعة ماشي كفار سي دو لا بروباغوند دونك بور كونفينكر لي جون واحد personne ne peut convaincre l'autre ça veut dire c'est des idées il faut respecter les idées de l'un et de l'autre هذا ما كان انا قلت هكذايا باش الناس تعرف شكون انايا يفوك تعرفوا شكون انايا ماشي غير تعرفوني رافع 156 وداخل بالعقل نزيد نعرف روحي بالعقل حتى تعرفوني حاجه ما نخبيها عليكم باش تعرفوني تري تري بيان باسكو كيما يقولوني داخل في الميدان السياسي هذايا سو لا سين بوليتيك دونك يفوك الناس تعرفني ماشي غدوه يزورون دي سوربريز يقول لك من بعد تو اوبلي تو اكسبليكي دونك تتكسر ما تقدرش من بعد تعاود تحكم tu vas كيما يقول لك reprendre le terrain perdu دونك سي بور سا كو انا باش نكون اونيت معاكم هذا ما كانش عن بالي راح نشيع كاع الجزائر مي نو الجزائر كيما يقولوا احنا ما عندناش المشكله هذا شيعه سنه وكذا ابار كالكو انتيغريست هكذا اللي حابين يتبعوا لا موفونس تاع المواين اوريون هذاك ودير الحرب الطائفيه اللي يحبوا يوضوها فينا اليهود والامريكان باش تقاتلوا بيناتنا باش نكالمي لي زيسبري برك نقول لهم بريزونتي روحي بلي انا شيعي ايوا شنو هي الشيعه ايوا شنو كذا باش الناس تخمم افون دو فيغ ان فوبا على كل حال هذه سي بور كيما يقولوا هذاك الموفمون تاع شيعه سنه وصافي با بور انا ماشي مشكل على كل حال انايا قلت واش عندي نقول و جو اونيت معاكم حاجه ما نخبيها عليكم بون دونك هضرنا على اليوم نحكي لكم شويه ليستوار تاع لا موفونس اسلاميست في الجزائر ماشي الفيس كيما يقول لك اون طونك فيس هكذايا مي كيفاش يحق الفيس كيفاش لي زيليكسيون سي كوا لو بروبليم دو ليسلاميزم في الجزائر كيفاش خلق في الجزائر لو بروبليم اسلاميست باش ما يكذبوش عليكم ويجيبوا لكم ليستوار غير تاع لي زيليكسيون والكو ديتا تاع 92 كيما يقولوا هما سنا الكو ديتا باش ينشعوا الغاشي ويجبدوا ليستوار تاع 62 بومديان تاع بن بله القتيله كريم بالقاسم هادي الاستقلال داوه الخونات وصا باش لا جينيس هذوما اللي في عمرهم 20 25 اللي ما حضروش كاع لي زيفيرمون هذوما نعطيهم نظره ونعطيكم ليستوار باللي كاع واش راهم يحكوا كذب باللي ليستوار هذه وقلتها لكم مع الديبار في هذيك لا فيديو اللي نحاوها غير جبت لهم بويا عليه الحقائق طك كوباو لا فيديو باسكو الناس ما تعرفش هذه الحقائق وما تعرفش واش الصراع على الانتيريور دو فيس et à l'intérieur de la mouvance islamiste وكبلي c'est une guerre qui datait déjà depuis l'indépendance تسمى لا guerre بين البوفوار وبين لي اسلاميست كما نقولوا دونك سيتي بريباري وكانوا يحبوا يدوا الحكم تاع الدرع بالسلاح دونك حنا نضربوا دورا نشوفوا سي دوكيمون هذايا نلقى لكم منه هكذايا و جو في اسيي ديكسبليكي جو سوي ني بور ني كونت نكون نات هكذا نحكي لكم انايا واش مكتوب في هذا لو رابور هذايا يقول لك l'islamisme en Algérie. Alors, l'analyse de la situation algérienne et du comportement des acteurs islamistes en particulier impliqués dans la tragédie de ces dernières années et d'emblée une tâche difficile. Bon, donc يقول لك les donc alors يقول لك l'idéologie arabo-islamiste de première génération, fondamentaliste algérienne, celle de l'entre-deux-guerres, l'association des oulémas musulmans d'Algérie, l'association des oulémas d'Algérie, qui m'a dit, fondée en mai 1931 par Ben Badis. Rahimahullah, on est le modèle exemplaire. Les partisans de Ben Badis se présentaient comme des garants d'une authenticité musulmane. الصلاح صافي ديروا ما قالك حنا عندنا لوطونتيسيتي مسلمان سمعوا مليح الصلاح فاس aux excès des emprunts idéologiques faits à l'Occident تسمى الناس قال لك يتبعوا بزاف لوكسيدون تو صح حنا نجيبوا الصلاح نجيبوا الاسلام الحقيقي ما عليناش دونك هذه en 1931 ديجا سمعوا مليح l'association القيم الاسلاميه fut un autre lieu de contestation au nom de l'islam من بعد داروا l'association اسمها القيم الاسلاميه autorisé en février 1963. Ils ont autorisé à l'association Liwasma Qiyam Islamia en 1963 et présidée par le Hashmi Tijani. Cette association à but éducatif et culturel s'inspirait de la doctrine des frères musulmans. Ça veut dire, nous en pleine indépendance, nous avons la tendance à les frères musulmans de Massa. Alors que en Algérie, on n'a rien à voir. On a des مستقلين بلاد جديده 132 ans de colonialisme كما يقولوا هما راح يجيبوا لنا هذيك العقليات تاع لي فري مسلمون تاع ليجيبت تاع مصر
اسمعوا مليح. يقول لك alors et les musulmans égyptiens tirant prétexte du fait que l'association avait dénoncé l'exécution de Sayyid Qutb, l'association هذه ils ont dénoncé l'exécution تاع سيد قطب. سيد قطب هو اللي جبد هذا التعصب تاع الدين في الكتابه تاعو غير الجهاد واقتلاء وكذا. سيد قطب قتلوه جمال عبد الناصر. يقول لك par le régime de Nasser en août 66 هو اللي بومدين interdit l'association. ça veut dire chef déjà باللي بداو يجبدوا لي فيها المسلمون، بداو يدينونسيو الهزينه تاع سيد قطب كما يقولوا. دونك تسمى لا موفونس هذه راهي تميل لمصر، رايحين يجيبوا لنا بروبليم تاع سيد قطب بالجزائر، دونك حنا ريان افوار. اسمعوا مليح. الوغ سيد قطب بار لو ريجيم دو ناصر en 66 هو اللي بومدين انتردي لاسوسياسيون. هذه لا دوزيام فوا. الوغ قلنا بن باديس ومن بعد تيجاني مع لاسوسياسيون تاع قيم الاسلام اللي هي القيم الاسلاميه يجاوبهم لي فيها المسلمون، ومن بعد يقول لك la troisième voie de contestation était empruntée par certains prêcheurs et universitaires islamistes refusant l'islam d'État. C'est mon بعد جاو دي prêcheurs islamistes ولا أئمة الإسلام تاعنا في الجزائر كما يقولوا ils ont refusé l'islam تاع l'État تاع l'indépendance، mais l'islam تاعكم ما نسحقوش حنايا. ils ont refusé هذا l'islam d'État. Comme Bachir Brahimi par exemple, assigné à résidence jusqu'à sa mort en 65. داو résidence surveillée maintenant 65. Ça veut dire في وقت بن بلا قبل الكو ديتا. هكذايا. Pour avoir écrit une lettre très critique à Ben Bella à propos de ses choix politiques, qui n'étaient pas à ses yeux en adéquation avec le caractéristique islamique de l'Algérie. تسمى قال له مانيش نتفاهم معاك في الاسلام راك دير فيه وهذه نكتب له une lettre violente. Bon, ça reste toujours dans le domaine de la contestation de كما يقول لك سلميه دو بي، ماشي كما يقول لك القراء ولا سلاح ولا هادو شيوخ فاهمين علماء تحديد يبدو بالرياض وبن بلا داه ريزيدونس سيلفي. يقول لك ما تفهمش معاه يقول لك avec les caractéristiques islamiques de l'Algérie. Les Cheikh Abdellatif Sultani et Ahmed Sahnoun, anciens membres de l'association des ulama des musulmans d'Algérie, l'association Hadik, donc Abdellatif Sultani ou Ahmed Sahnoun, non ralliés au régime, très impliqués dans les débats sur le code de la famille ou l'arabisation, s'inscrivaient également dans cette perspective contestataire. Ça veut dire qu'ils ont toujours contesté le code de la famille, ils veulent appliquer le sharia في القانون تاع الجزائر وكذا ذلك. اون توكا تسمى واش راه صار دركا في هاد لي بيي عرب كيما تونس مصر الشريعه وكذا، حنا صارت لنا ديجا على ليبوك كانت صايره في مصر، حبينا نجيبوا هذيك لا كونتيستاسيون نجيبوها للجزائر. على كل حال مليح ولا ماشي مليح حنا نقولوا كيفاش صار البروبليم الاسلامي في الجزائر هكذا باش الناس تعرف، باش نحكوا لكم الحق وشنو هو لا موفونس اسلاميك اللي جامي يهضروا عليها هما مخبيينها كامل. صافي ما يقول لك واش كاين واش ما كاش. هذه الصور كاع ما تسمعش مع مورا الدينا ولا مع نزيطوط ولا رشاد ولا اروى هذا، ما تسمعوش هذه الحكايه هذه. اون توكا يقول لك bon mais dans les années 80 l'État rentier atteint ses limites en raison notamment de la chute brutale du prix des hydrocarbures. في les années 80 صح les années 85 6 طاح البترول، تسمى صارت une crise économique في الجزائر. يقول لك prise d'une crise qui révèle les faillites du système. Ça veut dire بان لي سيستم راح فايت، ما كاش دراهم، الشتاء البري تاع البترول ماشي غير السرقه، يسرق على كل حال كما يقولوا، ولكن هي الصح سي الشيت تاع البترول، لي شيت تاع البترول والسرقه هذه نهضروا عليها سي فراسيل، ماشي غير هما سرقوا ميم الشعب كان يسرق. كانوا يمدوا لنا 120 ذاك الوقت تاع فرنسا 1200 فرون باش نروحوا ليترونجي، كانوا البزناسيه يديروا الباسبورات تاع ولاد حومتهم، يشروا لي بيي يدوا كاع 120 تاعهم ويعاودوا يرمبورسيو لي بيي ويدوا الدراهم هذوك، خلاو الدنيا جبدوا كاع ديفيس تاع الجيري هادو دي سيتويان نورمال، واللي يشفى الضربه هذيك او على بالو واش راني نهضر. صافي كانوا كاع واحد البزناسي يحكموا ولاد حومتو 15 20 باسبور يشيلهم كاع بيي تونس برك ماشي غالي، بهذوك البي يجيب 120,000 حسبوا شحال يطم، ومن بعد يعاود يرمبورسي لي بي، يعاود يشري اسم واحد اخر وهي رايحه هكذايا، وبلوزيور كانوا يديروها دي سونتين دي ميني كانوا يوصلوا في وهران في عنابه كاع البزناسيه هذو، يسون بومبي دراهم تاع الجيري، خلينا من الحكومه، هذا الشعب ونتحدى اي واحد يقول لي ما كاش منها. اون توكا هذيك نهضروا على السرقه برك، وانت تجي نحمي الحكومه نهضروا الحق، ماشي غير الدوله تسرقوا كاع لي زالجيريان يقدر يدي على كل حال. يقول لك en réalité l'essor du courant islamiste, les islamistes, بدات الديكا en 76 كي داروا لو ديبا تاع لا شارت ناسيونال تاع الدستور en 76 صارت بيناتهم ديجا كيما يقول لك يسو ما تفهموش، صار بيناتهم خلاف، يقول لك بين لي ناسيوناليست لي كومونيست لي بربريست اي فوندامونتاليست. او لي بربريست امازيغ باين ما يقولوا
les fondamentalistes, les islamistes, ou les communistes, ou les nationalistes. Les nationalistes, c'est la Hélène Falan. هما nationalistes. هما يقول لك الجيري احنا ما عندنا لا هذه لا هذه لا حتى واحد. دونك صار ديجا بينهم كاين 4 موفونس ديجا في الجيري. قلنا بربريست، كومونيست، فوندامونتاليست و ناسيوناليست. اوكي. هذه 76. بدات لا ديسونسيون اوتور تاع 10 ناسيونال كيفاش يديروا الدستور تاع الجزائر كيفاش راح يديروا الدستور ابري لانديبوندونس. يقول لك alors les premiers noyaux islamistes vont se constituer à partir de 78, les premiers noyaux dans la contestation, dans certaines facultés et dans les mosquées échappant au contrôle de l'État. Les universités bougées, les islamistes, de la mouvance. يقول لك وفي les mosquées les machines à l'État. Le malaise culturel islamisme va progressivement s'affirmer comme un vecteur d'opposition cristallisant les mécontentements de la jeunesse. Profitant de la crise sociale وكذا منا ولا مور تاع الهواري وهذه قال لك تسمى مادام راه كريز هكذا الشعب يدير له هكذا يتبع. بداو الضربه هذيك ديجا 78 في لي فاكولتي. لا علينا. يقول لكم بعد بداو ديجا يكونستيتيو اون فورس بوليتيك اورغانيزي. تسمى بداو يكونوا اورغانيزي في لي فاكولتي في كذا كيما يقولوا كيما لي فام ميوزيلمون تاع مصر. يقول لك à côté des tentatives d'intervention légale et ouverte dans l'espace public, une autre phase est franchie. Dès 1982, avec la constitution par Moustapha Bouyali d'un mouvement islamiste radical. En 82, Moustapha Bouyali, hop, d'un mouvement islamiste radical. Ça veut dire intégriste, ما كان حتى هذا. ما كان لا سياسه لا بارتي بوليتيك لا ندسكوتي مع ليطا لا حتى حاجه صافي بدي نخرج لكم من العيب هذه العفسه والراهي يقول لك en 82 مصطفى بويالي اسلاميست راديكال très faible base idéologique ما عندوش ايديولوجيا صحيحه صافي دير يقول لك donc mais décidé à entamer la lutte armée né en 1940 ancien maquisard de la guerre d'indépendance employé modèle Moustapha Bouyali va rompre avec le régime. D'abord prédicateur à la mosquée de la Hachour, il basculera dans la clandestinité. Quand la Hachour les prêche, on va la clandestinité en avril 82. Puis il fonde le MIA, mouvement islamique armé, qui se lance dans le djihad contre l'État impie de la région de l'Erba. Vol d'explosifs, assassinat de militaires. تسمى بداو يقتلوا الاولين لي ميليتار لي فول ديكسبلوزيف داروا السمعه هذيك الزمانه كانت تاع السمعه قتلوا لا بوليس اللي كانوا يعيشوا في الليل داو السلاح وراحوا صافي دير لا موفونس اسلاميك رفدوا السلاح خلاص اللي يقول لك رفدناها باسكو نحاولنا الدوله لي زيليكسيون سي فو سي فو سي فو رفدوا السلاح بيان افون 82 مصطفى بويعلي راكم تسمعوا هذه روحوا تشوفوا التاريخ تلقاوها يفوت تبعوا هذو الناس تاع 20 سنه 25 30 لازم يتبعوا هذا التاريخ باش يعرفوا الحقيقه واش صار في 92 ماشي تحكي له على بومديان وعلى بلا وعلى كريم القاسم وعلى انديبوندونس باش تجيبوا تنسالوا هذيك وتجيب له 92 ومن بعد ترمي له التراث العربيه وتبعتوا على راسه نو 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 يفو يعرف شكون نتوما شكون هذا الرشاد وشكون هذا الفيس وشكون هذا الاسلاميست تاع الجزائر باش ينجم هو يجيب راسو واش كاين واش ما كاش لا علينا يقول لك il a fondé le mouvement islamique armé qui se lance dans le djihad يقول لك Boulaye semble être replié à l'étranger courant 83 راح l'étranger هرب ومن بعد عاود ولا في 85 il constitue un groupe qui l'illustre par l'attaque en août 85 d'une caserne près de Boufarik تاع السمعه هذه نزلموا عليها et d'un commissariat près d'Oran dès l'automne 85 et tout au long de l'année 86 il défie les forces de sécurité تسمى دخل معاهم في حرب كما يقولوا Il défie les forces de sécurité qui lancent une vaste opération de ratissage avant d'être abattu avec 3 de ses compagnons le 3 février 1987. À la suite de sa mort, un vaste coup de filet permet l'arrestation de plus de 200 de ses sympathisants. Parmi eux, Abdelkader Chebouti, le futur chef du MIA, et le très célèbre Ali Belhadj. Ali Belhadj Chebouti, طيحوهم في الافير تاع بويعلي هذيك داوهم كامل الحبس. باش تشوفوا يعني بلي علي بالحاج وين كان ديجا كان بور لا موفونس ارمي ما كان حتى هضره عاديه كانوا رافدين السلاح من قبل دونك يقول لك الوغ عبد القادر الشبوطي وقدامنا ليك علي بالحاج راه مي جوان 87 202 prévenus bouillarlistes sont jugés par la cour de sûreté de l'État de Mdia pour complot contre l'État assassinat attaque à main armée vol qualifié et association de malfaiteurs هذه كاع داروها تسمى الناس مش قاعدين عليهم كامل حنا ذاك الوقت كنا على بالنا بويعلي انا كنت نخدم ذاك الوقت نخدم في السمعه
نخدم في لونيفرسيتي الصومعه، كان عندي اونتربريز تاع السبيره طلبه بيبليك، كنت نخدم على ديانسي لونيفرسيتي تاع الصومعه، صافي دير كانوا لي كونترول لي باراج، كانوا عندي لي زوفري باتوا تما، كانت لا جوندارموري كل عشيه نديرهم انا كاع لي نون لي كاردون ديتي تاع كاع لي باتوا في الشونتي، ولا اللي يخدم شونتي بو ان جور ولا دو جور نسينياليه، وشكون جبت جديد نسينياليه، تما كانت الدنيا كيما كانت في 92 بصح حنا عشناها في زاني 83 85 6 7 هذوك لي زاني هذوك عشناها. كما نقولوا لي باراج ولي كونترول والدنيا والاقتلام، قتلوا بوليسيان قتلوا جدارميان قتلوا كذا، حنا كنا حالين كاس كي سباس هنايا. دونك لا كيستيون كي سبوز يقول لك قتلوه، يقول لك بون بعد مديا لو كومبلو 4 d'entre eux sont condamnés à mort, 5 à la perpétuité, le reste à des peines oscillant entre 1 an et 20 ans de prison. Ils seront graciés par le président Chadli Benjedid en 89 et la plupart rejoindront le fils puis les différents GIA apparus depuis 92. تلقوهم غاسيهم شوف عطاهم غاس كومبلي، يقول لك الدوله قتلنا ودارت لنا وفعلت لنا ودارت العسكر وكذا وطلقهم كاع، طلقهم في 89 كونفيونس، هو جا لي كان معليش وداروا العسكر قالوا له رد بالك واش راك تواسي، هو طلقهم غاسيهم. Il leur a donné une grâce en 89 كامل شبوطي كاع اللي امبليكي في لي مات لي فول والدنيا والجهاد الارمي هذايا. اسكو شي واحد من الجزائريين الشعب كيما حنا على بالناش كيما نقولوا حنا شعب على بالناش، هي كانت نايضه كيرا بينهم وبين الدوله، اسكو حنايا كاش واحد راح قال مصطفى بويعلي الحمبابه كرفت السلاح روح قتلوا كذا منا وطيحنا الجوفرنمون هذا الله يرحمه هذاك، واحد ما قالوا الى بي انيسياتيف وحده وحكم سلاح وحده وفورما ان جروب ارمي وبدا يدير في الجهاد تاعو وحده. حنا الجزائريين واحد ما قالوا دير هكذا ولا هكذا، واحد ما طلبك باش تدخل انت دير السلاح ودير الحرب ابري كيلكو زاني لانديبوندونس 20 دون لانديبوندونس، سي با نورمال. هذه هي القضيه اللي الشعب مسكين الى توجور بيي، جامي لون دوموندي سون افي، نون سولمون الدوله مي هاد الناس اللي يقولوا حنا نحميو على الشعب، سي با فري ما كاش منها. نكمل لكم. يقول لك ومن بعد هما راحوا للفيس وراحوا للجيه. Parallèlement à ces événements tragiques en novembre 82, l'université algérienne في 88 صاروا زافرونتمون صحابيه وقتلوا واحد المسكين قبايلي، قتلوه بشاقوره قطعوه داخل الامفيتياتر يا خو، وهذه على بالنا بها كامل constante arabophone et francophone permettent aux islamistes d'évaluer l'audience dont ils disposent. يقول لك la mise en place du code du statut personnel d'inspiration coranique، يقول لك des figures comme celle du Cheikh Sahnoun عبد اللطيف السلطاني ou encore Abbassi Madani apparaissent dans le paysage politique في 82. داروا هذيك الديكات على اليونيفرسيتي وكذا، قالوا ديروا الشريعه والقران وكذا، حنا كنا جا ذاك الوقت سمعنا بها ابيبري هكذا بلينات الهول وكذا والمسلمين اخوان المسلمين حنا سمعنا بها هكذاك برك دو لوان كما يقولوا. وظهرت مع عباسي مدني عبد اللطيف السلطاني والشيخ سحنون ظهروا في لاسين بوليتيك. هذه لافاس. يقول لكم 82 عبد اللطيف السلطاني fut avec Abbassi Madani et Ahmed Sahnoun l'un des leaders de la manifestation de masse à l'université de Ben Aknoun. Ben Aknoun يقتلوا هذاك السيد هذاك. Alger, qui marque en quelque sorte l'entrée de l'islamisme dans l'opposition au régime. دخلوا les islamistes dans l'opposition au régime في 82. Pendant que بويعلي لافت السلاح هذوك دخلوها منايا كما يقولوا بالانتفاضه ولي كراف كما يقولوا لي مانيفستاسيون ولا كما وبويعلي بالسلاح. Les deux mouvements صاروا يمشيو هكذا en parallèle. اسمعوا مليح. Donc affrontement de Gaulle يقول لك Alger qui marque en quelque sorte l'entrée du régime, affrontement avec la gauche et les milieux berbéristes. Les trois leaders du mouvement appellent à l'islamisation du droit. La justice l'islam, charia, de l'éducation et de l'économie. C'est qu'à l'époque déjà. Alors que certains points de ce manifeste furent pris en compte par le régime comme la promulgation en 1984 d'un code de la famille inspiré de la charia. Après la mort de Sultani en 1984, Sahnoun devient le plus important leader islamiste en créant en février 1989 la Ligue de la Dawa, Rabitat Dawa, qui rassemblait les différentes tendances de l'islamisme algérien. Qui croit que différentes tendances, mais si le madahib, Al-Sofiya, Al-Shariya, Al-Malikiya, Al-Hinbaliya, non, ماشي هذيك les tendances, parce que هذوك ما يستعرفوش بهم هما. يقول لك حنايا différentes tendances algériennes, celui-ci pesant la particularité d'être peu doctrinaire et théorique à la différence de l'islamisme égyptien par exemple. De nombreuses influences extérieures contribuent à le façonner. Frères musulmans d'Égypte, Syrie, aussi le wahhabisme saoudien et les groupes afghans. ما هذوك هما التوندونس اللي كانوا في الجزائر، الجروب افغان يحاربوا الوهابيه السلفيه وكانت كما يقولوا الاخوان المسلمين، هذوك كاع كانوا التوندونس تاع الاسلام الجيريان، جابوهم لنا من ليطرونجي. يقول لك
Ces influences extérieures ont été renforcées par l'absence d'une tradition universitaire et d'institutions islamiques prestigieuses. Mais on a une institution islamique prestigieuse, il faut le ulama, c'est pour ça qu'on a d'autres repas. Oui, à l'exception de Malik Ben Nabi, né en 1905 et mort en 1973. À l'exception de Malik Ben Nabi, il m'a caché ma la parce qu'il a dit non. Pourquoi? Parce qu'on voit dans la démarche culturaliste se voulait au-delà du politique. On m'a caché le politique. On va créer l'affaire du côté culturel. Ça veut dire pour moderniser l'islam, il posait le problème en termes culturels comme condition du renouveau de la civilisation islamique. Le renouveau de la civilisation islamique. Un penseur dans l'islam. Comment on peut évoluer avec l'islam, la civilisation hadiyya, l'indépendance d'Ida, comment on peut évoluer. Ça veut dire évoluer dans l'islam. Mais si l'évolution c'est le musulman dans l'islam par rapport à une société plurielle, par rapport à une société internationale, l'Occident ou il est contre l'Occident. Ça veut dire entre l'islam et l'Orient, entre la culture occidentale, il voulait mettre un point de relais où on dit un islam qui est évolué. Donc, ما نهضروش عليه جبدوه عمرنا ما سمعنا به حتى يدنا طون باش ولاو يهضروا عليه. اللي قرا عنده الإلاف تاعو اسمه رشيد بن عيسى، رشيد بن عيسى اللي ما يعرفوش كاش ندير لكم عليه كما يقولوا محاضرة صغيرة هكذا باش تعرفوا شكون هو رشيد بن عيسى. على كل حال خدم 20 ans في اليونسكو، يقرا عنده 9 langues en tout cas. سي خشخاش كما يقولوا. شيعي entre parenthèses شيعة كان مع بن نبي ومن بعد ديفوني الانتربريت تاع الخميني دار لابوسني عاون في لابوسني 20 ans في اليونسكو ومن بعد شيعة ولا من مدرسة أهل البيت على كل حال هذا راشد بن عيسى. بون نجيكم معنا كما يقول لك d'où son hostilité كما يقول لك aux élites occidentalisées et au maraboutisme et de l'institut Ben Badis à Constantine. Ça veut dire ما كانش داكور مع l'école تاع بن باديس. على كل حال يقول لك le courant islamiste va donc connaître un spectaculaire essor au lendemain des émeutes d'octobre 88. Pour 88, dans le contexte du mouvement de protestation apparu à l'occasion de la guerre du Golfe, mais surtout à l'occasion de l'ouverture politique qui se dessine sur la présidence de Ben Jdid et du premier ministre Mouloud Hamrouch, instauration du multipartisme, etc. Profita ou le fait. Il y a plusieurs formations politiques dont les islamistes, calendrier électoral, élections municipales, législatives et présidentielles. Face à un État FLN, discrédité. C'est le FLN, la FLN, il est discrédité. واحد ما يحب la FLN. بروفيتا هما داروا النهضة وداروا الفيس. كانوا deux partis. تاع نحناح وكان الفيس كما يقولوا. Alors, trois des formations se détachent. Le fils pro-islamique du salut, le Jabhat Islami al-Inqad, fondé en mars 89 et légalisé en septembre, le mouvement Nahda, Renaissance islamique, يقول لك حركة النهضة الإسلامية. Issu de l'occupation des bancs. Et comme l'occupation des places publiques, notamment en Algérie, l'agression des forces de l'ordre et des militants laïcs, justifiant la proclamation par le pouvoir public de l'état de siège le 5 juin 91. Et les arrestations d'Abbassi Madani يعني بالحاج الفيس من بعد بدا اللي قرا بدا يدير كذا ربحوا هذيك التعليميه هذيك قال خلاص حنا ربحنا بدلوا كلش ولاو يديروا بلديه اسلاميه حبوا يبدلوا القوانين خرجوا هذيك 91 جوان داروا لي كرا بور ديكوباج الكتورال حبسوا كاع ليكونومي ils ont occupé les places publiques صافي دير حنا هما اللي نحكموا البلاد ما كان حتى واحد على كل حال حبسوا عباسي مدني وعلي بالحاج كما كاع على بالكم بها يقول لك Donc à l'époque déjà, في 91 الناس كانت تقول لك راح يصير كوديتا ميليتير قبل 92 افون ما تصرا 92 بهذاك الهول هذاك اللي صرا وكذا وكاع واش كاين مع بويعلي وطلقوا المياه وطلقوا الاخر وكذا شافوها بلي خلاص الحاله بلي الحاله خلاص ما فيها لا ديمقراطيه لا بلوغاليز بوليتيك لا حتى حاجه تسمى الميليتير تاعنا كانوا يشوفوا هكذايا لي اوغاردي لي زوفيسي كانوا يشوفوا هكذايا شادين ما يحبش ياخذ الراي كما يقولوا الناس كانوا يخموا كاع كنا نقولوا دوك يقلبوها العسكر باسكو داروا حاله في 91 هكذا حبسوا عباسي مدني وعلي بالحاج وخلاو البارتي يمشي على كل حال يقول لك les élections législatives premier tour décembre 91 à fois. Alors le fils est en passe de devenir le premier parti à l'Assemblée nationale, l'expérience de l'ouverture politique est arrêtée net par la haute hiérarchie militaire lors du coup d'état du 11 janvier 92 qui contraint le président-chef des Benjdi à la démission, instaure l'état de siège et met en place le 14 janvier 92 un haut comité d'état incitant en réaction de nombreux militants et électeurs du fils, jusqu'alors majoritairement légalistes, à basculer dans la clandestinité. Il y a la lutte armée. C'est le mal de tout cela.
وهذه السلاح كانوا يقولوها يا اخي، كان يقول علي بالحاج 91 قبل ما يلحقوا لي زيليكسيون تاع 91 كان يقولوا في هذيك لاكراف نرفدوا السلاح وتحبوا نرفدوا السلاح، نرفدوا السلاح، تسمى عنده السلاح ويزيتي بري. اسمعوا مليح. يقول لك دونك هذه ليستوار كاع نعرفوها ببري تاع 91 كاع نعرفوها باليستوار هذيا. جيتكم الاسلاميزم من بكري كيفاش كان اون كونفلي مع لي طالجيريان، الشعب ما على بالهمش به كاع، الشعب اللي اوتيليزي في 88 باسكو على بالهم بلي كره لي طالجيريان، يزون اوتيليزي الشعب هذاك باش يتجبدوا عليهم وكذا، وحنايا ونحبوا الشعب ونحموا على الشعب وكذا، هما حابين يديروا ان ريبوبليك اسلاميك بيور دير، شريعه، وهاد الشريعه هذه الا يعرفوا الشريعه الله يعلم، باسكو جو بونس با ملي يعرفوا الشريعه. يقول لك الشعب المسكين مسلمين، الجزائريين مسلمين، يقول لك الشريعه القران، كلش في القران، ني بروغرام ني قال القران شريعه والسلام عليكم، هذه هي، فاتنو كونفيونس ما تخافوش، حنا ندير لكم الشريعه. على كل حال. يقول لك الاسلاميزم، بون. De nouveaux acteurs extrêmement violents ont surgi, compliquant encore davantage une nébuleuse islamiste, déjà très fragmentée. Dans les premières années 92-93 s'impose le MIA. Le MIA هو اللي بدا الاول تاع شبوطي. يقول لك le mouvement islamique armé. الحركة الإسلامية المسلحة qui existait avant, fondée par Mustafa Bouyali, abattu par l'armée, et conduit à présent sous cette nouvelle appellation par Abdelkader Chebbourdi. Le MIA regroupe des islamistes très radicaux opposés au fils. سمعوا مليح، سمع العسكر تاعنا على بالو بلي كاين المية اوبوزي او فيس. سمع على بالو بلي حتخلط البلاد بيان افون لي زيليكسيون. تسمى ديجا كاين المية كونتر الفيس، المية مسلح. اسمعوا هذه. يقول لك opposé au fils. Car ne croyons pas à l'option légaliste et électorale du Front. Dès le début de l'année 92, l'émir Chebbourdi et ses compagnons se lancent dans le djihad armé. Le mouvement est complètement autonome vis-à-vis du fils, mais reçoit le soutien de Ali Belhadj. Ali Belhadj a un soutien. Donc il va. Il est actif dans la Métidja et le Grand Alger, le MIA a disposé de maquis dans la région montagneuse de l'Algérois, Sharia, Atlas, Bidéas, etc. Mais des dissensions apparaissent rapidement entre Chebbourdi et certains de ses lieutenants, Abdelhak Layada ou Saïd Mkhloufi, en particulier au sujet de la sélection des candidats au maquis. Alors de nouveau, le fils خرج le MIA. Quant à Ali, بعد المية زاد تكسر مع لايادا ومخلوفي. تسمى هو تفريطة. اسمعوا مليح ها. ماكي يقول لك particulier au sujet de la sélection. يقول لك Chebbourdi est abattu. Le MIA influence. مات Chebbourdi في 93 طردق le MIA من الداخل. يقول لك لايادا rejoint les GIA tandis que Mkhloufi constitue le MEI, mouvement de l'État islamique. اسمعوا مليح لي جروب كيفاش الجيا المية الموفمون ديال ليطا اسلاميك ولو فيس ديجا ولاو 4 هنايا هذه لاكار اللي بيناتهم. يقول لك tout au long du premier semestre 94 des combats opposent le MIA au GIA pour le contrôle des routes d'accès entre Alger et la Kabylie. Le MIA بداو القرة بيناتهم بين المية والجيا. شوفوا هاي بيناتهم القرة بيناتهم. يقول لك le MIA se désagrège, les maquis rescapés se rallient alors à l'AIS. لسلكم القرة بين المية والجيا راحوا هربوا l'AIS. هاو 5e groupe l'AIS. voyez MIA, GIA, l'MEI, l'AIS هادو كاع لي جروب كيما يقولوا اللي كانوا يخلقوا في هذاك alors les se rallie alors à l'AIS, à l'image de Azdin Baa, qui devient responsable de la zone centre de l'AIS avant d'être assassiné par un groupe des GIA. تسمى تاع l'AIS مع هذا قتلوا لي GIA. تسمى شوفوا القيرة كيفاش كانت بيناتهم على الانتيريور. الدولة تاعنا على بالها بالشي هذا قبل لي زيليكسيون، باللي كاين دي جروب راهم تفورماو ودخلوا لافغانستان وعلى بالهم بلي حصل الجهاد وكذا. تسمى العسكر تاعنا راهو غير يشوف والشعب ما على بالوش لا هو بال. واحد ما يقول له ويورينا بلي نو دوله اسلاميه وغير الفيس اللي يحكم وحنا رايحين نحكموا البلاد وما تخافوش ونجيب لكم الديمقراطيه ونجيب لكم لا ليبرتي ونعطيكم الاسلام والقران وتروحوا كاع الجنه يا با بروبليم. وهي راهي مخلطه بيناتهم. حنا الشعب ما كنا نشوفوها غدايا بصح الدوله كانت تشوف. العسكر ديالنا اللي خالد نصار لاماري وكنيزيه وهذو كانوا يشوفوا في هذه لا موفونس هذه. اسمعوا مليح. يقول لك il faut compter aussi avec le groupe تكفير والهجره. ها جروب واحد اخر تكفير والهجرة rédemption qui était présent de manière latente depuis fin 80 les années 80 بدايتها
constitué d'anciens Afghans volontaires algériens partis se battre en Afghanistan contre les soviétiques, ayant acquis un certain savoir-faire martial. Les combats ont une expérience. Ils nouent des contacts avec les nébuleuses islamistes radicales transnationales. Ils ont des contacts avec les nébuleuses islamistes transnationales, avec Al-Qaïda. هذوك اللي كانوا كاع في سلاح بلدان كيما الباكستان كيما افغانستان كاع لي موفونس اسلاميست ارمي هذوما عندهم معاهم كونتاكت باسكو كانوا في افغانستان. يقول لك rentre en Algérie au tournant des années 80-90 et s'engage sans tarder dans la contestation, faisant de la mosquée de Bilkour, Kaboul, جامع كابول في بيلكور معروف كما يقولوا، هذاك هو اللي كان الفياف ديالهم. تعالوا تكفروا الهجره اللي جاوا من افغانستان باكستان وكذا، يجاو شحال موفمون كاين، احسبوا كيفاش تكلاطا لا موفمون اسلاميست ارمي كيفاش تكلاطات، والليدر تاع الفيس راه في الحبس كما يقولوا. دونك لو كارتي جينيرال يقول لك général. À l'occasion des troubles qui éclatent au printemps 91, qui n'a ضربات à 91 تاع لي كراف تاع شاموناف وكذا من هناك، certains Afghans emmenés par Kemal Assameur, هذا كمال أسامور dit جبريل يعقلوا جبريل décide de passer à la lutte armée et crée un groupe armé clandestin يوم الحساب. داروا un groupe اسمه يوم الحساب، زيدوا جروب واحد آخر يوم الحساب، راكم تسمعوا شحال كاين جروب هذا يقول لك يوم الحساب. Le jour du jugement dernier, leur première action a eu lieu en novembre 91, c'est-à-dire avant l'interruption du processus électoral. قبل من les élections قبل ما يحبسوا العسكر. Le processus électoral في 91 déjà ضربوا لافير تاع قمار. داروا لافير تاع قمار هذيك لافير تاع تونس. دخلوا كازانا قتلوا كاع العسكر. هذيك قبل ما يصير الفوت، قبل ما العسكر والنصارى ينترفينيو باش يديروا الكوديطا هذاك. دونك شوفوا انتم فهموا مليحه وراه رايح الكوديطا وعلاش داروا الكوديطا هذا. هذيك قبل 92. ديجا سموا هذاك البوست تاع قمار هذاك، اسمعوا مليح. يوم الحساب وكذا من هيك avant 80, c'est-à-dire avant l'interruption électorale, janvier 92, avec l'attaque du poste frontalier de Gmar, à proximité de la Tunisie. La répression est si forte que le groupe est neutralisé. En 93, ses survivants rejoignent les GIA. Les كانوا الضربات تاع الجروب هذاك طلعوا مع الجيئة. اسمعوا مليح. Donc ils vont constituer une partie de l'encadrement initial. Kemal Assameur est assassiné fin 92 au Pakistan. كمان أسامر تاع هذوما اللي جاوا التكفير تاع مسجد كابول قتلوه في الباكستان في 92. شكون اللي قتلوه؟ اوب بانتيروغاسيون. بالك السيرفيس تاعنا باسكو كانوا مانفيلتريين تماتيك مع هذوك لي زافغون وكذا، بعثوا معاهم انفيلتراهم الافون هكا يروحوا انفيلتراهم ديجا. لا سيكوريتي ميليتير تاعنا على ليبوك غادي يكون كذب لا ياكلوك الديوبه. اسمعوا مليح ها. 92 au Pakistan, alors qu'ils tentaient de rassembler des fonds pour les maquis. De même un autre mouvement d'inspiration salafiste. Les fidèles du serment, الباقون على العهد. شوفوا كان خرج الباقون على العهد جروب واحد آخر. Alors apparaît 10 juillet 91 et ira en se rapprochant de l'AIS, رايح يميل l'AIS. الباقون على العهد. Ses fondateurs sont deux membres du fils. Saïd Mkhloufi, ancien officier responsable des maquis du MIA avant de fonder son propre groupe, Mouvement État Islamique, et Kamardine Kerban, ancien pilote de l'armée de l'air, ancien des réseaux bouillalistes, membre et fondateur du FIS, ayant séjourné au Pakistan et en Afghanistan, où il tisse des liens avec la nébuleuse islamiste radicale transnationale, chargée en 1992 de mettre en place les réseaux d'approvisionnement en armes des maquis depuis l'étranger, installé en Grande-Bretagne, où il est en contact avec des groupes radicaux au Proche-Orient. Mais les groupes radicaux au Proche-Orient, هذاك مردين قلبان ancien pilote تاع l'armée algérienne راح لأفغانستان. باسكو كانوا يقراو في الروسيا كاع اللي بيو هرب بدا ودخل لأفغانستان زعما جاد مع الإسلاميست. Un agent d'infiltration ou un islamiste, point d'interrogation. ومن بعد اللي جاب كاع الارمي جاب لي زارم وكذا اللي كان ناتي بلونتينمون تاع الجهاديين هذو في طرونجي والسلاح والدراهم وكذا هو اللي كان مستقل. يقول لك il a séjourné également en Bosnie dès l'année 95-96. Appelle ces hommes 10 août 97 à combattre le GIA. قالوا combattre le GIA. نضرب معاهم كان مع الجيئة. qui est dévoyé par ces massacres barbares, mais refuse de se joindre à la trêve initiée par l'AIS, un autre groupe. يقول لك ما حبوش يديروا هذيك لاطراف اللي قالوا الدولة الAIS قبلوها وما قبلوهاش الجيئة، تسمى معروف لي ماساك. دونك على بالي صاروا لي ماساك هذوك تاع لي فيلاج وكذا تاع الذباح، علاش؟ باسكو كانوا دي زون، لي زون تاع الفيس، لي زون تاع الAIS، لي زون تاع الميا، لي زون تاع الجيئة، تسمى هذوك قتلوا لي زون تاع هذوما. ويقول لك خالد النصر عسكروا هما لي ماساكراو.
faut voir bien l'histoire باش نعرفوا شكون اللي مساكرا ماشي نهضروا برك هكذاك. En tout cas يقول لك un autre groupe le FIDA اسمعوا مليح Front islamique du djihad armé يقول لك الجبهة الإسلامية للجهاد المسلح est né dans le courant de l'année 92 de tendance djihadiste actif dans le Grand Alger. Il est responsable de l'assassinat d'intellectuels. هما اللي كانوا يقتلوا les journalistes intellectuels أصلح تاع لي بوزار بن حمودة تاع لو GTA هما اللي سو ريفونديكي زعما يقتلوا لي انتيليكتويال يقتلوا الناس زعما اللي يخموا يكتبوا يهضروا كونتر عليهم على كل حال. Le FIDA a annoncé le 15 octobre 97 son ralliement à la trêve décidée par l'AIS. كانت خلوه في الموفمون تاع المصالحة تاع l'AIS. يقول لك au moment où se déroulent tous ces événements tragiques se met en place une cellule de crise du fils Mohamed Saïd et Abdelrazak Rajam avec la volonté de contrôler tous les groupes armés et de créer un puissant réseau international autour des élus comme Anwar Haddad réfugié aux États-Unis, Rabah Kiber en Allemagne. L'instance exécutive du fils en exil est créée. داروا كما كيف الحال ديال تاع CCE كما يقول لك داروا السونتر اكزيكوتيف تاعهم تاع الفيس اللي كانوا هاربين باش زعما يعاودوا يفونديو لو فيس افيك دي زون بوليتيك ان برا بوليتيك تاع الفيس اللي طم كاع لي جروب ارمي هذوما ما تبرئوش منهم القتيله قدامنا قال لك حنا اون فوا لي كونترولي اسمعوا مليح يقول لك Rabah Kiber installé à Cologne en Allemagne. Ce dernier est en relation avec un grand nombre de responsables du FIS ayant fui l'Algérie, 4 parlementaires militants et résidant pour la plupart en Europe, beaucoup en Grande-Bretagne. À l'origine, cette structure se voulait la représentation légitime du fils en exil, une sorte de direction itinéraire suppléant les cadres historiques emprisonnés. Mais rapidement, en fonction de l'évolution chaotique de la situation sur le terrain, ça me plaisait les situations chaotiques بيناتهم يتقاتلوا الذبيحة ou les massacres ou le FIDA ou le MIA ou le GIA ou le MEI هذا تخلطت كامل كاع لي جروب ارمي هذوما يقول لك l'instance exécutive est devenue de plus en plus un tremplin au service des ambitions personnelles de Rabah Kiber. Rabah Kiber يحب يديروا الموفمون وحده. Constatant la perte d'influence d'Abbasi Madani, Abdelkader Hachani ou encore Ali Belhadj, Kiber veut devenir l'interlocuteur principal, sinon exécutif du fils à l'étranger. Il parle au nom du fils et des autorités algériennes. Il négocie une partie du retour des cadres du fils dans la vie politique légale. Rabah Kiber a pris soin en effet de ne jamais couper de contact avec les hauts responsables du régime ou كان مع مدام اسمه مراد دينا وعروة كانوا معاهم لي كارتيل الفيس هذوما تما في طونجي. يقول لك il a toujours soutenu à l'idée d'initiative même unilatérale de trêve de la part de l'AIS. Il a adressé aussi une lettre au général Yamin Zeroual dans laquelle il reconnaissait la légitimité de celui-ci en tant que président. élu. Zeroual est élu en 16 novembre 1995 avec plus de 61% des voix. تسمى هذه راكم تشوفوا شحال كاين من جروب ارمي اللي خرجوا مور لي زيليكسيون تاع 92 كيحبسوا هذاك البروسي الكتورال وبداو لي زاتونطا بيان افون من العسكر يحبس لي زيليكسيون. دونك هذه سي بور لا بروميير بارتي دوكاتيك ان شاء الله نكمل لكم اون دوزيام بارتي. هذه باش ما تكونش طويله بزاف باش تشوفوها كما يقولوا بالعقل ولا قطعونا وحده قطعوها ما يقطعوناش الاخرى. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.